أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم. ساتوں 12 سے 13 رکوع کی تلاوت پڑھ رہا ہوں. اللہ پاک مجھے صحیح پڑھنے کی توفیق عطا فرمائے اور پڑھنے سننے والوں کو اللہ پاک اجر عظیم عطا فرمائے. آمین ثم آمین. قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله قل لا أتبع أهواءكم قد ضللت إذا وما أنا من المهتدين. قل إني على بينة من ربي وكذبتم به. ما عندي ما تستعجلون به إن الحكم إلا لله يقص الحق وهو خير الفاصلين. قل لو أن عندي ما تستعجلون به لقضي الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. وهو الذي يتوفاكم بالليل ويعلم ما جرحتم بالنهار ثم يبعثكم فيه ليقضى أجل مسمى ثم إليه مرجعكم ثم ينبئكم بما كنتم تعملون. 7واں پارہ 12 سے 13 رکوع تک کی تلاوت میں نے پڑھی. اللہ پاک اپنی بارگاہ میں قبول اور منظور کرے اور پڑھنے سننے والوں کو اللہ پاک اس کا اجر عظیم عطا فرمائے اور اس کے بعد اللہ پاک ہمیں ہمیشہ قرآن پاک کی پڑھنے کی ہدایت فرمائے اور ہم لوگ قرآن پاک کی زیارت کرتے رہے اور پڑھتے رہے سنتے رہے. آمین ثم آمین.